دروت دوستاں۔ دنیا ءِ کجام ہم راجے بہ بی، آئی ءَ را بے وس کنگ بلوٹ ئے، گڑا آئی ءِ ارداں نشہ ءِ سیاہ مار یل دے۔ لبز بے وسی ءَ را بہ پریچ ئے، گڑا ایشی ءِ اندر ءَ دگہ بازیں لبزے ہوار بی۔ شد، تن، بے روزگاری و بے ملکی۔ مرچی ما شمارا ڈسٹرکٹ گوادر ءِ چندے میتگاں بریں و شمارا آشنا کنیں کہ اودا نشہ ءَ چونیں کارزوانی کتگ۔ اے کلاچ انت۔ ما یک ڈاکومنٹری جوڑ کنگا ایں منشیات ءِ سرا۔ کلاچ بلوچستان ءِ ہما دمگ انت کہ ادا منشیات فروش، منشیات کنوک سک باز انت۔ کلانچ ءِ گوستانک رژنائیں نامے ءِ واہند انت۔ ادا زمین پہازیں بازیں سراں وتی زند گوازینتگ۔ ترک لشکر ءَ بگر داں گرک و اپتاراں درا ادا بے سوب بوتگ انت دراہ۔ بلے مرچی ہمے کلانچ نشہ ءَ انچو کتا کہ ادا کس وتی جند ءَ وتی ہستی ءَ پجہ نیاری۔ ریکانی کلانچ، اے ہما جاگہ انت کہ ادا 100 ءِ تہا 90% مردم نشہ کارمرز کن۔ برباد، برباد، ہچی نشاہی کپتگ، یکی چک یکی، اگے دو، اگے سایوں، اگے چاروں، اے کلاچ تہا ہچ نی، یکی شیشہ کہ پلستری۔ برباد، ننکی چک برباد۔ پوریں کلاچ انچشیں؟ پوری کلاچ انچشیں۔ نشہ کناں مردم؟ نشہ کناں، اے جین، اگے مات جنوزامی کوری، بلے آ گوشم مئے نشہ پورو کن۔ یک پسی ہا لوگ دپا اشی ہم برم بہائی کناں۔ لوگ تہا کہ شپ کہ شام نے آ بنڈکی ہا ای اشی برم۔ داسی ہا اشی برو، تپری ہا اشی برو، کولاڑی ہا اشی برو۔ سک سک تکلیف کتا ہمیں نشہ ہا چہ جڑا چہ بگو گار کن۔ اے نہ تہنا ماتے ءِ پریاتے، بلکیں اے زمین ءِ پریاتے ہم۔ اد ءِ چک چکانی چم راہ انت کہ بئیت کسے و برکینیت مارا چرے نشہ ءَ، بلے کس نیست، کس نئیت۔ شما سر پاد کنے گریب بزگیں در پہ دریں ننکوں، ایشانی جوانی رو، اے برباد باں، دو روچ ءَ زندگاں، نی کئے سنجی چو روچ ءَ زندگاں، اے زندگی ہمدا غیر آباد بی۔ نی گریب گپ ندیر، مئے گا ندیر۔ ہما مزنیں مردمے اچاں بہ سمجھائینی، سرپد بکن، اے چیزا شیشہ و کلسٹرا گار بکن۔ اے چہ ملک ءَ چہ در بکن۔ ہاں۔ نی گڑ مرد ہچ کو سدھری چار روچ زندگیں، نی ہچ کو سدھری بول۔ ہمے دمان ءَ مارا سنگتی حال دا کہ پلان جاہ ءَ لہتیں نشہ کنگ ءَ انت۔ ما اشتاپ اشتاپ ہمانگو سر گپتیں کہ زوت سر بہ بیں و ہمے کرسٹال ءِ شکل ءَ بگندیں کہ اے چہ چیزے۔ بلے انچکا آنگو کس نیست۔ ریکانی ابید کلاچ ءِ بازیں دمگاں ما شتیں، آنگو کس گپ جنگ ءَ تیار نہ۔ ہدا بزانت چونیں ترسے ءَ، ہدا بزانت چونیں ہاموشی ات۔ بس یک بے وطنیں ترسے ات، یک بے تواریں الگاشے ات۔ پدا ما اتیں نلینٹ ءِ کشک ءَ، کمکے ءَ پد نلینٹ ءِ بازار ات۔ محمد یعقوب نام ہے، ایجوکیشن ڈپارٹمنٹ سے منی تعلق ہے، نلینٹ نندوکیاں۔ جی ہو۔ اور مئے علاقے توکا اگر شما منشیات متعلقہ جست پرسی کنگ لوٹے، و منشیات ہستیں، کشوک باز ہیں، بہا کنوک ہستن، بلے کشوک باز ہیں۔ گیشتر تقریباً لوگ متاثر ہیں، متاثر ہیں۔ مات پت چو بابا پریات کناں۔ اور مئے ریکویسٹ ہیں بالا آفیسراں کہ مثلاً وتی کمکے اسٹرانگ بکناں، اے بابت چیزی بکناں، خود کناں۔ اچھا۔ بے بس نہ آں۔ جی ہو۔ ماحول سرا واجہ چونیں اثرے کپگا منشیات ءِ؟ ماحول سرا سک باز ڈسٹرب ایں۔ تعلیم ءِ نیمگا، روزگار نیمگا، لوگ پریشان ایں، مات پت پریشان ایں، نہ چک اسکول ءَ کایاں، نہ دگہ کاروباری کت کناں، نہ دریا مرے شت کناں۔ زیادہ تر ہمشی ءَ گرودار ایں وتی۔ اچھا، نشہ گیشتر گریب اگر نشہ ءِ آماچ ایں یا کہ سیریں مردم یا کہ تو استی مجموعی صورت ءَ بچار درست نشہ ءِ آماچ ایں؟ درست نشہ توکا ایں۔ گیشتر گریب ایں۔ گریب ایں۔ جی ہو۔ سیریں ہستا چیرکائی کنن بلے متاثر ہستاں۔ گریب و سر عام۔ واجہ نلینٹ ءِ تو گوستا بچارے پیسرا اسیں ادا وانگ ہم چو مضبوط بیتا، مطلب وانگ ءِ اسٹرکچر سک مضبوط بیتا، شریں شریں اسیں طالب درتکا، مرچی شریں شریں اسیں پوسٹانی سرا۔ آ دورا و اے دورا تو چونیں پرک گندے؟ مطلب بازیں پرکے گندوں واجہ۔ وانگ نیمگا زیادہ توجہ نیست، منشیات نیمگا زیادہ توجہ ہے۔ منشیات مطلب وجہ چی وانگ رجحان کم ہے؟ باز کم۔ اچھا۔ جی۔ اچھا، گونڈیں چوک ہمیشی دوستی ہے، سخت، سخت دوست دارنت ہمیشی سر۔ خاص کر کرسٹل شیشہ۔ شما واجہ چوش کہ اسکول ایجوکیشن ڈپارٹمنٹ شما تعلق ہیں، شما کدی ہمیں گونڈو کے وانگا کاں شنا چو نصیحت شما کنے؟ یار، میں نصیحت کن اسکول توکا اودا دست و نفما بلے ارد کمکے کہ مزن کہ باں وتی دست پادی جت کت کن گڑا ہمیں آماچ باں ہمیں مصیبت۔ شمئے نظر ءَ مطلب چوشیں طالب گوستا کہ شمئے اسکول ءَ وانگا بیتگاں پدا؟ جی، جی، گوستا، جی، گوستا۔ پدا نشہ ءِ توکا اتکگ؟ نشہ ءِ توکا شتگ۔ ادا کجام کجام نشہ بی؟ ادا سر کرسٹل شیشہ سک عام بیت۔ کرسٹل شیشہ، ادا اے نلینٹ توکا بہا ہم بی؟ نلینٹ توکا بہا ہم بیت۔ اگر دگہ جاہ مخلوق بعض وقتا ہمیں ہم کہتے ہیں۔ جی ہاں۔ اچھا۔ نی ایشیا انتظامیہ کمکیں اسٹرانگ بی، وتارا کمکیں کردے ادا بکن۔ اچھا۔ بیت کت کن، بعض چیز گرودار بیت۔ دگہ واجہ جستے، بگندے شمارا اے بابت سرپدی مبی، شما چو مطلب وتی پرسنلی رائے دات کنے کہ اے کاراں چہ کجا اے چیزاں؟ اے واجہ مئے مطلب کہ بسا چہ ڈن ایں۔ ڈن۔ چون کہتے ہیں، کجا چہ کہتے ہیں، کئے کاری تھی۔ جی ہو۔ سرپرستی کئے کنتے، اے مئے انفارمیشن۔ ہاں۔ نلینٹ ہم ہما جاگہا کہ ادا ماسٹر محمد یعقوب ءَ ابید دگہ کس گپ جنگا تیار نہ۔ ادا ہم ما ہاموشی دیوالانی پشتا سرک کنگا دیست۔ چد و پد ما اتیں و سربندن شہر ات۔ کلانچا چہ پد ما سربندر اتکیں، اے سربندر بازار انت۔ بیائیں نوں ما شما رویں سر بازار توکا جست کنیں منشیات بارے، اسی بارے بارے مردم چی تاثرات انت۔ نام ہمارا بگوش۔ من نام عبدالرشید ہے واجہ۔ عبدالرشید، عبدالرشید تو کجا نشتگے؟ ما سورا 1 نمبر وارڈ نشتگا۔ سورا 1 نمبر، تی عمر چنچکے؟ منی عمر 60 سال بی۔ تو واجہ چہ کار کنے؟ ما دریا ناودائی ہیں۔ دریا یا ناودائی۔ ہاں۔ تو کجام نشہ کنے؟ ما وقتا کتا ہیروئن۔ ہاؤ۔ انی ہیروئن بند بیتا، انی دراتکا دگہ نشہ نامی کرسٹار ہے۔ جی ہاؤ۔ نی ما ہمشی توکا پستگیں۔ بلے، بلے، بلے۔ اے ہیروئن تو کتا؟ ہاؤ۔ کدی کتا ترا یات بی؟ ہاں، سک دیر ہے، من خیال کتے من نوکی اتکا نداتا کہ ہیروئن چیئے مارا چو دم دم۔ جی، اے ہیروئن ہما دور اچ پیدا کہ؟ ہاؤ۔ اے علاقہ تو ہما دور با بیتا؟ با بیتا، ہاؤ، بیتا، ٹھما مچ بیتا۔ مرچاں ہیروئن بند انت، اگر کراچی آئیں گو میں بلوچستان نہ رسیں۔ اچھا، کریش رسگیں؟ کریش بھی۔ کریش ہیروئن چہ کستریں نشہ؟ گنتریں، مستریں۔ اچھا۔ ہاں، کہ ایشی مکشے نا، وہ دریا شد کت نہ کنے، پورا بیمار ہے، جیسا میں ہون والا مردم ہے، کہ یار ہون مان مچڑی۔ اے کریش مطلب چی گولی، چی تو سمجھائیں کت کنے کریش؟ شیلا چو وڑے چیزے، سپیتے نے بلے یک جاگے ڈکے۔ ہاں۔ او یکیں ڈکے ہستے، نشہ ہے بلے چو پاؤڈر بھی کنا، او باقی چونے ڈکے جیسا شیلا۔ ہاں، کشے چون شما؟ ایشی کشے ما آسے روک کنے، سکے آسا کنے، ہاں۔ ایشی سرا پیپے دپا کنے، سکا جنے، ای دیتکا ہمیں دپا۔ مچان چو تریا کشک بھی ہم ہاں، کشک؟ تریا کے جیسا کشک وڑا کشک۔ تو شروعات چے کجام نشہ شروع تو بندات چے، بندات سگریٹ چے شروع کتا؟ چرس۔ چرس۔ ہاں۔ ای چی بات بندی تو؟ ای چی بند بعد ہمیں ہیروئن درتکا ما بھی نزانتا کہ ہیروئن ہے۔ چو مردم بزگ کن بلے ما کتا کو آساس و مزہ لگتا ہون ورنا بیتگیں۔ گڑا ما ہمشی توکا پستا بیتگیں۔ سر توکا کجام کجام نشہ بابا؟ سر توکا انی و تو بگر ہچ نیدا کہ پاما گوادر فقیر کالونی ہے۔ گوادر فقیر کالونی بابا۔ ہاں۔ ہمود اچ شما کار ہے۔ صحیح، ٹھیک ہے۔ کجام کجام نشہ؟ اود بابا؟ کرسٹار ہے۔ کرسٹال۔ شیشہ ہے۔ شیشہ ہے۔ تریاک ہم رسی؟ تریاک، بلکہ ما جست نہ بھی، بلکہ رسی ہو۔ تو کرسٹال کشے؟ ما ہو۔ کرسٹال۔ انی ایسا تو کشتا؟ انی ما چار پنچ دم جتا۔ اچھا، ایشی تو بغیر میں ملک تو۔ چہ تو پیشتر متر دیتگا چو کم جند جند تے نیشی کشگا پد تو پر تکڑا ایشی وجہ چی ہے؟ مطلب ایشی کہ کشے اڑا ما ٹھیک ہے، دریا کار کت کنے۔ اچھا۔ ایشی ما مکشے میں ادر دا ننگر بو میں دل نوشی کہ کٹی حاضر یکدارا پر آپا بچنے۔ مسلم۔ مسلم، مسلم تو کجا نشتگے؟ ما سوراب۔ سوراب نشتگے۔ مسلم، چدو پیشتر تی زندگی چون گوستا؟ ساری سر من نشہ مشہ نہ کتا بیتا، کسان بیتا۔ اے نہ ما تاکہ وتی کال مرد کسان بیتیں، تاکہ وتی ہوش ءَ اتکگیں۔ ہاں؟ مئے پتا ساری ءَ چہ مئے پتا نشہ شروع کتا بیتا۔ ما تاکہ ہوش کتا مئے پت نشائی۔ پد بے ما سنبھالگ نہ بیتگیں۔ ما تاکہ ہوش کتا سر وت، ہاں؟ منی پتا منی مات اللہ تا بیتا۔ صحیح ہے؟ اے چوک سجے در پہ در بیتگا۔ ہرکا پر آئے، ہرکا پر آئے ما۔ ہمے چیزا چہ، ہمے مشکلیا چہ مئے سر نشایا کپتا بیتا۔ نی وہدے کہ ما ہوش کتا، ہاں، تی مات کرا اتکگیں۔ نی ما کوشش کنگیں کہ اے نشہ ءَ چہ ما فارغ بہ بیں۔ تئی جانا بہ بیں۔ تئی پتا کجام نشہ کتا؟ منی پتا ہیروئن کشتا۔ تئی پتا ہیروئن کشتا۔ اے کجام دور ترا یاد بی، چچ سال پیسری گپے؟ اے آ ٹائم ما کسان بیتگاں، اے کئی نصیب کستریں برات کا دا بیتگاں۔ مطلب، مرچی چہ 20 سال گپے ساری؟ 20 سال ہمگا پیش ہیں۔ پیش گپے۔ ہاں، کسان بیتگاں ایکدم۔ تو وانتا اسکول ءَ جاگے؟ اسکول ءَ نہ وانتا سر۔ اچھا، تو کار چی کتا؟ کار من دریا ہے۔ دریا ءَ کار کتا۔ نشہ تو کجا چی و کدی کئی گوں شروع کو؟ نشہ ہمے بچے کو ساتھیانی گوں شروع کو، کل مردے گا دمے مرچی جانا، پدا باندا نہ کشاں، مرچی کشاں، باندا نہ کشاں۔ ہمے وڑی ءَ چہ سر منی سرا کپت۔ شروع اچ تو سگریٹ کشگ شروع کو؟ ساری اچ ما سگریٹ کشگ شروع کتا۔ پدا؟ نی آستے، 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 آستے تاکہ منی سر تریاکا کپتا بیتا۔ ہاں؟ تریاکا چہ انی او انچیں نشہ ءَ در اتکا کہ کرشتہ راہ و ساری چہ ریبٹ ٹکاں۔ نی ما وتی کوشش نہ کہ نی ما ہوش کتا، مات کرا ایں۔ نی ہر کو ترا ما ایشی کہ مئے مشکلی ہمشی کہ ما اے نشہ ءَ چہ وترا بہ بچائیں۔ سر، برے برے ہمے تریاک ہم زر سر رسی۔ اگاں انچیں ٹائم شمارا زر گون نہ بیت، تریاک نہ رستا گڑا چون بیتگے؟ ہاں، اے ٹائم کہ تریاک سر نہ رستا گڑا بیمار ءِ حساب بیتگے۔ مطلب کجام چی مردم بے پاد درد کنن جان؟ ہاں، سجے جان سر کرنٹ داں۔ تو بگو اے کوپا نہ، اے موبائل ءَ چست کن، ہمے موبائل ءَ بھی حرکت کت نہ کن، چست کت نہ کن۔ منی نام نصیب نوشروانی ہے، ما چہ سورا تعلق داراں اور ما ایز اے یو سی چیئرمین، یعنی سورا چہ کوٹ ہم الیکشن ءَ اوشتاتگاں اور اپنے چیئرمین سلیکٹ بیتگاں۔ اور چونکہ نشہ ءِ بابت ءَ شما اتکے یک ڈاکومنٹری بنائینگے، نشہ ءَ ایوکا سور نہ، ایوکا مکران نہ، پورے علاقہ، پورے ملک دمگ گتگاں۔ اور بلے ایشی کہ ما وتی علاقہ ءِ گپا جناں، سور ءِ ما جاہ مننداں، ما سور ءِ ترا تفصیلات ءَ دیں کہ سور ءِ توک ءَ بھی استیں مردم، باز مردم نشہ ءِ آماچ ایں۔ اور نشہ جہاں تک کہ ایشی کہ چتو استیں کنگ بھی، مردم چتو نشہ ءِ توکا رواں، اے کئی اوں گپ دیم اتکا۔ انچیں مردم استیں چہ ماحول ءَ، چہ معاشرہ ءَ چہ دلپروش بھی، انچیں وتی جند ءِ لوگ ءَ چہ دلپروش بیتیں۔ اور انچیں کئی اوں کیس بنتیں، وتی کیسانی وجہ چی مردم دلپروش بنتیں، نشہ ءِ نیما رونتیں۔ اور کئی اوں مردم وتی ہمے سنگتانی ہمراہ بنتیں، یک سنگتے کہ نشہ کنتیں، آ دومی استیں ایشی ءَ را بارتیں، گوں ہما نشہ کشارینی، گوں ہما نشہ ءِ آماچ بنت، رندا استیں پدا ہما نشہ ءِ ہما چی ءِ توکا کپنت، چات ءِ توکا نی در اتک کت نہ کناں۔ کئی اوں مردم استیں، مرچی وقتا نی ما گندیں ہمے کسانیں نسل اتکا جو نوکیں ہما نسلیں، اے نسل بھی تباہیں، ہموڑا نشہ ءِ توکا ایں۔ کئی اوں مردم، کئی اوں پت استیں وتی چکاں علاج ءَ برگا ایں، ڈن ءَ علاج کننت، کراچی ءَ برنت، تربت ءِ اسپتال استاں، تربت ءَ برنت، او چار پنچ ماہ ءَ بعد کہ کایاں پدا علاج ءَ بعد استیں، پدا دو سے روچ ءَ بعد نشہ ءَ شروع کناں، ہفتگی ءَ بعد شروع کننت۔ سربندن ءِ چونیں شوکیں زیدے، بلے اے شہر ہم نشہ ءِ سنگر انت۔ ادا ہم ورنا پیریں نشہ کن انت۔ اے شہر ءِ شری ایش انت کہ اد ءِ مردم گنگ نہ انت، گپ جن انت۔ اے معاشرہ ءَ چہ نشہ استیں، مردینانی گپ ہم پہلے کناں۔ مردینانی گپ ایشی کہ نشہ ہمے واسطہ کناں، پہلے ایشی کہ روزگار نہیں۔ روزگار نہیں، لوگا نشتگاں، جوانیں بچکاں ماتر گوشاں جستی کار نہ کنے۔ کار نہ کنے، اوشی مک روزگار نہیں، مرائیں مر کار نہیں، کار نہیں، آخری ہے جستی مجبور بن ذہنی ٹینشن باز بھی، اینی رواں نشہ ءِ نیمگ ءَ سکون مارا بہ ملی۔ دگہ یک پوورٹی، پوورٹی گوشن غربت۔ غربت ءِ وجہ ءَ نشہ استیں عام ہے۔ روزگار بہ بی، ہر کس روزگار سرے نشہ ءِ کس دیما نہ رو۔ مین وجہ تی پوورٹی ہے۔ نشہ ءِ دگہ ہچ وجہ نہیں کہ انسان نشہ بکن۔ کہ جینز ءِ توکا، جیسے میڈیکل گوشی کہ جینز ءَ کہ پت پیرکا کتا چکاں، انا، چشیں چیز نہیں۔ اے ہمیں پوورٹی، غربت، کار نے، مردمانی گپاں، لوگ ءِ شگاناں، جوانیں بچکے کار نہ کنے، ورنا ءَ آخری ءَ بیزار باں، سکون کنگ ءِ واسطہ وتی نشہ کناں۔ سنگتانی کرا رواں، سنگت ءَ شما چوشیں، چوشیں سنگت پہلے نشہ ءَ آ گوشی تو کمو کش، سکون بے، کشی پدا یہ عادت کپی۔ میں نشہ ءَ دگہ ہچ نہیں۔ جی، میں سر دیم جست کہ آ کجام چیزیں کہ انسان جسم توکا یہ نشہ پیدا کن کہ مردم گوشی کہ نی من نشہ بکناں، مثلا الکوہل کنے یا دوت نشہ کنے، چی پیدا کن نشہ انسان جسم توکا، پرچہ انسان ضرورت جوڑ بی نشہ؟ اچھا، ما شمارا ہمیں گپے گو نا، انسان ہمشہ یک ہارمونی ہے، جسم یا برین، دماغ گلتا ہے، ڈوپامین۔ ڈوپامین ہستے، تئی ہستے، آئی گوشن ہیپی ہارمون، خوشی ہارمون۔ باز مردم گندے جو خوشیں نا، خوشیں ڈوپامین بنگ ءَ۔ لاتے ڈپریشن ءِ مریض تو دیتگ، اداساں، خودکشی کناں، ڈپریشن ءِ پیشنٹ، سائیکک پیشنٹ آں۔ نی اے ڈولیں چیز نے کہ مئے دماغ بہ بنائینی، مئے سچی چیز دماغ بنائینی، ہارمون کہ دماغ بہ بنائینی، گردہ بہ بنائینا کہ جیسے نشہ بہ کن، نا، ہچ چیز نہیں۔ اے ہر چیز گوشی غلط ہیں کہ مئے جسم بنائینی کہ مئے نشہ بہ کن، نا۔ نی ہمیں ما گپ گوشگ ءَ آں کہ جستے اے گپ ما ہمیں پہلا کو دورائیں کہ بازیں اسٹریس تر دائگ بی، تئی ڈوپامین لیول وتی جاگہ چہ ریکوائر کمو گیشتر بیت، اسٹریس توک ءَ تر ڈوپامین تئی جسم پیدا کنی دماغ، بلے نی تنے گیشتر لوٹی خوش بئیگ واسطہ، بلے آ وتی مقدار ءَ بنائیں قدرت ءَ۔ نی تو آئی گیشتر جنے کہ تو وتی کمو سی این ایس تی سینٹرل نروس سسٹم کمو کہ واب بہ کپی تو مہ سوچے۔ جسم ءِ توکا چشیں ہچ ہارمون نے کہ آ ترا گوشی برو نشہ بیار منا بدے۔ صحیح سر۔ سر، باز ما نشہ جستگ شما بندات نشہ چہ کجام نشہ کتا سگریٹ نہ گرا۔ ما چہ باز تو ونتم دیستگ کہ سگریٹ انسان جسم توکا نیکوٹین پیدا کن۔ نیکوٹین چی ہے؟ سگریٹ نیکوٹین پیدا نہ کن، سگریٹ توکا نیکوٹین ماں۔ اچھا۔ نیکوٹین سگریٹ توکا ماں۔ یک چیزے کہ جسم توکا رو، مئے نشہ آور چیزے، نیکوٹین کہ رو، نیکوٹین جو استے مئے توکا جسم توکا رو۔ نی نیکوٹین کہ ہما ٹیم نہ ملی، ٹیم کہ پورا بیتی، تی جسم طلب کن۔ سرجمیں ڈسٹرکٹ گوادر ءَ بگر چشیں ٹرسٹے نیست کہ آ ہمے نشہ آماچاں علاج بہ کنت۔ بلے انی چندے ماہ پیسر اود بخش اللہ ویلفیئر ٹرسٹ ءِ نام ءَ یک نادراہ جاہے پچ کتگ کہ اے نشہ آماچیں مردماں مپت ءَ علاج کنت۔ بیا ہمودا رویں۔ سر، من نام قیصر اقبال، کماش نام اکبر اقبال، ما چون نندوکاں پسنی ءَ، و ما چی میڈیکل ٹیکنیشن آں سر۔ بلے، بلے۔ اے ٹرسٹ ءَ سر دیر شما ہمگرنچ ئے؟ سر، ٹرسٹ ءَ چونیا، ٹرسٹ ءِ جند ءَ وہ تقریباً 4-5 سال ہے۔ جی۔ بلے اے سسٹم ءِ جند کہ ما شروع کتا، چونیا اصل ایش کہ سک باز رکاوٹ اتکا، سسٹم اتکا، سک باز دشواری اتکا، چونیا ایش کہ ما جو شروع کتا تقریباً 5-6 ماہ بیت۔ 5-6 ماہ۔ جی۔ 5-6 ماہ کہ شما مطلب بندات کتا۔ بالکل۔ ادارہ مطلب مختلفیں نشہ آماچی مردم علاج بی۔ بالکل سر۔ کجام کجام نشہ والانی سر علاج بی؟ سر، ادا گیشتر ایش کہ مئے کرا مرچی باندا مشہور ہے، ہما کیرسٹل چون ہے یا کیرسٹل نام مشہور ہیں، ایشیں وہ شیشہ ہیں۔ اور بعض کام یعنی اگر 100 مریض بیت، 100% توکا 10% تریاک والا، 90% ہمیشہ کریش والا ہیں سر۔ اے سر اصل کریش جند چی؟ سر، اش کنگا مطلب بعض اچ جاگہ جست کتا، پٹھان ہستیں، آیاں مچو گپ گپا مرد گپ جتا کہ کریش پنچ کیمیکل آ گو بنی۔ اچھا۔ اولی واشن کہ آئی توکا ایسڈ ما، تیزاب، گن پاؤڈر، ہیروئن اور نائٹروجن گیس اور ایک چیزیں مانتے ہیں اور پنچ دیگہ کیمیکلی نام داتا ہے، ٹوٹل پنچ کیمیکل آ گو بنی۔ بلے، بلے، بلے۔ جی۔ اچھا، شما کرا کہ مردم کاں علاج ءَ، شما اے مردم چی زر گرے اگہ نا، اے چو؟ نہ سر، ما فی سبیل اللہ کنگا۔ بلے۔ فی سبیل اللہ کنگا۔ مطلب اش کہ ورگ و چرگ چاہے گوشے، یا مطلب اش کہ رہائش گوشے، یا میڈیسن گوشے۔ اشانی ٹوٹل یعنی فری آف کاسٹ بیگا، فی سبیل اللہ بیگا۔ ما انی چندے نوجوان ہم دیست، مطلب مزنیں عمرے مردم دیست، ہر چوڑیں شما مردمانی علاج کنے۔ جی، ما مطلب گیشتر واشے کہ نوجوان، یعنی 70 ٹو 80% وہ نوجوان ہیں، چونکہ ما افسوس بھی گپے گوشگا۔ باقی ایشیں کہ ادیڑ عمر بھی کائیں گو 40 سال برزیں ہستاں، اور کدی کدی یک یک دو کماش ہم انچی بیتگ کہ 60 سال برز بیتگ، ہم دات کرنا۔ سر، اے میڈیسن یا ہمیں ڈرگزاں کہ شما اشانا دئے، جی۔ اشانی ڈیوریشن چنچو روچ انت؟ مطلب چنچو روچ ءِ ڈیوریشن ءِ اشانی سر، علاج؟ اشی مین چیز اشی کہ اگا یک مردم اگا چو ہم اگا علاج بکن، اگا برداشت کت بکن، آ بچی آ 72 آور ہیں۔ جو آئی درد ہما پین جو سک اگا چی بیتے ہیں۔ 4-5 روچ؟ چار، مطلب 4 روچ بجا، 3 روچ بجا۔ آئی چی بعد آئی جو درد محسوس بنا، بلے آ تکلیف ختم بیان با۔ ہستیں۔ اچھا۔ چوشیں مریض ادا شما گورا کئیت کہ آ سک باز تکلیفاں شما بیوار کنن؟ سر، اے وڑا ہستاں گوں، انچیں ہستاں، اصل چیز اش کہ ہرچی سائیکی انچو وڑا یا نا، یعنی باز انچیں ہستیں گوشتاں کہ ما وترا انجیکشن جتا، ہما کریش انجیکشن ہم وترا جناں گوں، انجیکشن جتا، یا ما سک باز کشتا بھی 4 4 گرام کشتا تی، مطلب ادا آئی مارا کار نہ کن، چونکہ ما پدا ایرا گوشیں کہ بھئی، مطلب اش کہ سیچن وجہ انچیں پاورفل نہ کہ سک پاورفل نہ، ایشی باوجود بھی کہ آ شپا مارا سہ سہ رندا چار چار رندا پاد کن، ما مجبور ہیں کہ آئی را جو ہم چی واسطہ ایک ایک سیچن جنی یا گولی دینے درد کور کرنے واسطہ۔ صحیح سر۔ اے سر کہ نادراہ کہ ہستاں کہ نشہ آماچیں نادراہ، اشانا شما تانا انجیکشن ڈرپ دے یا کہ اشانا ٹیبلٹ و سیرپ ہم دے؟ جی ہو سر، ما گولی و درمان ہم دئیں۔ بلے۔ جی ہو، تو کا طاقتی درمان ماننگو، چونکہ ما پیسرا ترا اے گپ جاگوں کہ اشتو کا ایسڈ ما، ایسڈ اشیں کہ آ تو کا ہچ نہیں سوچی بری۔ اصل اشیں کہ السر اشیں تو کا شکایت بیتے، پیپٹک السر اور بعض اشیں کہ ہیپاٹائٹ کا اور مزن سر افسوسی گپ اشیں کہ اشیں تو کا لاتے ایچ I وی ہم پازیٹیو درد کا، مطلب ہما ایڈز چی جراثیم ظاہر بیتے۔ دگہ جستے من ذہن ءَ پیداک کہ اے مریض کہ کائیں داشن ہونانی ہم ٹیسٹ بی؟ سر، جی ہاں۔ اچھا۔ ما ٹیسٹ کنے، ایل ایف ٹی کنے نے، ہاں۔ اور ٹیوبرکلوسس ٹیسٹ کنے گو، اچھا۔ اور ایچ I V test کنے، خاص ہمیں ایل ایف ٹی یعنی ایچ بی ایس اے جی جو 3002 کے ٹیسٹ ہیں، اچھا۔ اور ایچ I V test ای واسطہ کنے کہ اشان تو کا سر، یعنی ہمیں کہ ہوتا انجیکٹ کنا، اشان تو کا 90% ہمیں بیماری ہست۔ اے نشہ سرجمیں بلوچستان، آئی ءِ چاگرد آدراہ کتگ۔ جوان، ورنا، پیرین، زالبول درست نشہ آماچ انت۔ جیڑگ ءِ ہبر اش انت، انچو سیکیورٹی ءَ ابید اے نشہ کئیت چہ کجا؟